بسم الله وولد ومنفس قدوس هادو أملاك آمين. እግዚአብሔር ዘፍቅረኩም ና እግዚአብሔር ቤተሰብ ና ደና ና ቅድስት ድንግል ማርያም አማላድነት አታምኑ በክርስቶስ ክርስቶሳውያን በወልዱላን መንፈስ ቅዱስ መንፈሳውያን ስድራ ቤት እግዚአብሔር ለቃዱም ንቅዱሳን كما يوعدكم كما يلهم كما يقنهم ክርስቶስ ተንሳሙታን በአቢ ኃይል ወስልጣን አሰሮ ለሰይጣን አጋዘል አዳም ሰላም እሚይዝየሰ ኮነ ፍስሐ ወሰላም እግዚአብሔር አምላኽና በመሕረቱን በረድኤቱን ስለዝበጽሐና ነዛ ጊዜ ዚያ ነዛ መዓልቲ ዚያ ተኸውን ጊዜ ዕድሉን ስለዝሃበና ክብሩን ዘላለም ተመስገነ ይኹን ናይ በሓቂ ቅዱስ እግዚአብሔር አምላኽና ዘለናይ ወርሃትን ሰዓት ተባሂሉ ከም ዝጽዋዕ ኩልና አብልብና ነገርናዮ ንሕናኸ እንታይ ከነመሃር ኣለና እንታይ ክንገብርከ ኣለና እንታይ ተረዲና በኸመይ ተረዲና ኸን ሃይማኖትና በኸመይ ክንስዕቦ ኣለና ዝብል ኩል ጊዜ ክርስቲያን ንቑሕ ኮይኑ ክነብር ዘለዎ ከምቲ አብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 16 ቁጥር 3 ዝብሎ እንታይ ይብልስኒ ንቑሑ ጎብዙ ሰብኡት ኩኑ አብ ሃይማኖትኩም ከዓ ጠንክሩ ይብለና ንሕና ድማኒ አብ እምነትና አብ ሃይማኖትና ጥንኩራትን ሓያላትን ብርቱዓትን ክንከውን እግዚአብሔር አምላኽ ዝደልየና ንሕና ድማኒ ኣብዚ ምድሪ ረድኤት እግዚአብሔር አምላኽ እንዳስተማቐርና ብትእዛዝ እግዚአብሔር አምላኽ እንዳተመላለስና ንእግዚአብሔር አምላኽ كل جزء قبل بنا غيرنا حدا كريستيان نبعلو ايكونن زنبر ابز مدرزي نبعلو خنبر ايتلاخن نمندا نصقوم حو نمندا نمغري نتمهرتي ناغلغلوت نحنا اغلغلتينا نفس وكف سب كردو زلو اغلغالي نفس وكف فلاتكون زي فلاتكون كله اغلغالي إذا هو تزيع وزوننا كابزو يكونه إذا هو تزيع عينوننا نينا نحنا أقلقلتينا حلوتينا طبقتينا بكا إذا هو تزيع كما يقرنا نحلوها كما يقرنا تاسقانا سن نتا نفسنا دفيعة كي تودقا نتاسقانا أبز مدري بزي تاسقانا خات هايوتنا زي كون الله كما يقرنا قتينا ويكان عاء ونينا نابي زيابير عملاخ نتا نفسنا ناي منقصة سماعات نقبرا كل جزء እግዚአብሔር አምላኽ ዝውደና ሓደ ዓቢ ምስጢር ዝዩ ስለዚህ ለማዓንተ ድማኒ ቅጽል ካፍቲ ናይት ማሊ ዝሓለፍናዮ ማለት እዩ ናይት ማሊ እንታይ ዝብል ሃይለ ቃል ናሩ ወንጌል ጥራይ ዘይኮነስ ወንጌል ጥራይ ዘይኮነስ ጽድቅውን ንስበኽ ይዝብል ወንጌል ጥራይ ዘይኮነስ ጽድቅ ንስበኽ ዝብል እዩ ንምንታይ እዙይ ዘምጾ ዘለኹ ካባ ጀሚርካ እታ ንእሽቶ ፍልጠት ንሰብ ብጣዕሚ እያ ተዕሽዎ ብጣዕሚ እያ ተታልሎ ንእሽቶ ፍልጠት ፈሊጥና ኢልና ብትዕቢት ኣብ ቅድሚ እግዚአብሔር አምላኽ በደለኛታት ኮይና ከይንርከብ ክንጥንቀቕ ግባአና فلاتاتنا إلنا بتعبيد كي نودق كنتنقق قبانا ما نم آكال منفساو ولا انتغني أبا قلقلوت زلو يخون أبا قلقلوت زيلو تقلقالي يخون أبزلو تزلو بتحتنا غيرون نقزيابير أملاخ داك قروان بر أبلعلي بأمثال እግዚአብሔር አምላኽ ዝተፈጥሩ ፍጡራት ሙኻደቅ ሰባት ሰብሰ ክብሩ እቱዝ ተባሃለ ዝተፋለለ ናይ ትዕቢት አርአያነት ከይርኢ እዙይ ንኹሉ ዝውንን ሃይለ ቃል ሓደ ዓቢ ሓደ ንእሽቶ ይኮነን ሓደ ግዜ ጽቡቕ ዝኾነ ምኽንያት ኣለና ዝኾነ ጌጋ እንተዳሪና መቸም እቲ ጥበበኛ እንታይ ልዩ ዝዛረብ መቸም ሰባት እንዲና ከነጋገኻ ብዙሕ ጊዜ ምዝራብ ብዙሕ ጊዜ ምስራሕ ስራሕ አለኝ ተዳልካያ ሓደ ሰብ ክጋገ ግድንዩ ሰባት እንዲና ይብል
بتحد وجين كأني تهت أو يخاني بالسلطان كا نابر سيخاز مسألو أجابات هالو إزاي كخون زي جباي وكناتي كخون زي جباي ولا اتقالون إجزابير عملاخ نمدحان نفسه زغون إجزابير نخد حنا دعلو أبزي فرز إذا فرز اللمبر ما نم لعلواين تحتواين يلن أبزي كلنا كنردو يقبعنا وكناتي بهايمانتكم نقحو قبوزو صابتكم حيالاتكم خمس بلنا قدوس مسحفنا أنا نسخم دماني كل جزء بمحرة جزء عبير كنا ملالس قدنيو بزيادة نعاي نخالو من حدقو كابا جميركم جيغا نقاقا انتدا هالينا عبزرا أخمو كومنت قركم تقاقا لهم نتمى مرسن النسخاتكم كم زي حانكوال زغونا قرب أبعدنا انتاي نقبر ولا كاينا انتخونا قرب صريمنا انتاي نقبرو عرفن نقبرو دقوري نقبرو اتو دقوري مسكرفس كم زي سامامع كما يقرهم سامامع مسكترت كما يقرهم سامامع مسمع حرشا كما يقرهم سامامع مسمران قربعات كما يقرهم سامامع زياتهم كلهم ازمات سلزهن كما يقرهم سامامع قرنا صرب نبرو إتنا بيت كريستيان زملالة السبكاني كله كالسوع له قال الجابير السوع لغوين غاني نتي زي السمهرن زي قلقلن زي الله أكالكا صرب تابيلو غاني كالسخاخلو له نتو زي تسربه مالتي كم زغما إذا أمسله نتو زي تسربه بعالية انترا عزمت سوخينه صرب كم تاتفطوا أخيركم كم تاتفطوا سلام داي تي وانجل تراي تماهرنا دا يكونه صدق أملاح كسيبنا من انت خنكيد صقا أبلعلي صقا تقبلنا من انت خنكيد كلنا تستخاخلنا خنكيد علينا سلام دا انت رايكم إذي انت دا غيركم نبعال غاتكم تراي زي كونس نتز استمر زولا أكالون تتقوموا عليهم مالتي عبي تغمي سلازي وقناتي حرخ نابلنا نبيت كرسيانا الملالس كلا إدمان زعابي نجر أبانا لوم زغني كم لما كان بيت كريستيان عين ملالسة كم لما عين ملالسة بزين الصحة بزي قربان سكها هو دم خان بيت كريستيان بالمار كام مللاس يا أخلنا زي كان الصواب لما أنتم بقاركم فقاد إجابير النري أو هيلك قال ندايك هوني أول كلماتيوس معرف عصر حدا قصر عسران شم من تنزل هيلك قال كهوني زيد ماني مداني على كريستوس زي زلنايو وقتي ورها تنسى حدا بعلو عابي أبنت سلزخوني أنا نسخو من جن أبزوش تزي إجابير عملاق زبلنا نقرات كيف تسمنا انت دعا نملالس انت دعا أخوينا انت ندوليو كاب إجابير عملاق تراي ندوليو انت دعا أخوينا انت إجابير عملاق زدلينا كنكم زي ندلي انت دعا أخوينا زي نفسم انت دعا أخوينا أبزي أخنتن كقالنا إجابير عملاق كاني اتي كين قبرو زقبعنا زي قبرو زبلنا نحنا نخنتك أن إيو كنا تكبركا جديت هاي قننا نستوعب إذا قدس قال إجابير تايب لنا أتون كلهم تسعرون أتون كلهم تسعرون صار زخبدوكم أنا كعرفكم نابعي نعو يبلنا تملكتوا أتون كلهم تسعرون صار زخبدوكم أنا كعرفكم نابعي نعو إجابير عملاق قدس سلاسي نبل كومزيو إجابير عملاقنا قدس سلاسي نبل كلنا قدستي بصوتا خنمص خلنا ناي قالن ستيتي تيزو الصو قدس هاي كونان إجابير عملاقنا عدن أبون سلازغونه قدس سلاسي لنا نصور نسخان تايبلنا لو بزو قدس قالو أتوم تسعرون صار زغبدكم ناباينعو أنا دما كعرفكمي تملكتوا تعتيلو
وانجيل ماتيوس معرف عسران حالن كوينو كاقوطر عسران شو من تزقع سلاسين خننبر أنا لو وهي لبيون تحتيو لبيون تحت أرعتي فوكس صرايون كليليو أما أرعتي ترو كابايون تمهارو أرعتي ترو كابايون تمهارو ننسخون كا عرفتي كتروخويهم يبلنا تمالكوت أنا لو وهي يبلنا زيادة أنا لو وهي لبي وانت حد أرعتي تسرو أرعتي فوكسيو أرعتي تسرو قليلي أمو أرعتي تسرو كباي وانت مهار كابو خنتاين أنا مهار وين نسو كمانا نشتو كوا انت عليه نعانا بيزان غونجل مجرشا كن من داي كم تقالات ريو كاباي وانت مهارو كاباي تمهارو زولو كالاي نقر مدهاني عالم كرسوس أكبد ديو كي ترفي ما يزلفا أستيوم ندينا نقدس لنقل ماريام كابي يمتعطو إلوم تنسن خسدو زقبورو مرحتا أيهود كالليلا يكون أزيد ماني عدما من لاش ناي مدهاني عالم كرسوس فتنا خمز نورو مجرى شغل شدشتا ميتن سوسان شدشتن بأنا بأين بأخن بأخمن سنكي مكران خيبو تقاد كيتو زتقر فوكو اي سكالنا بحقها ايهود مداني عالم كرستاس جن لعلا عاقن تقريفو اندقانا تسغيلو تملكتو كما يتمهارو خبلنا خلو عبي زغوانا ترقام اللو جن بحصر زبلا زي حادة عبي مردي كخونا الناس غيلي كاباي تمهارو انا النسومن كاغويتانا باريا كاغويتو ايبلص ني خمز بلنا قدس وانجيلنا انا نسخمن ما كاغويتانا اينبلصنينا سلازي وغناتي بحقن برتعن بتحتنان بهداتن نغزيابير نصبيو نتاب منجد صدق خاني ندليا اغزيابير املاح كاني كيبناي وانجيل راي زي كونس صدق نسبخ نستوعب ازي كبل كله اوشت ايزلو تعبيت اوشت ايزلو زرينت اوشت ايزلو شعرانت اوشت ايزلو تنكل زسفالالي نغرات انتدا هاديو انا تزولو زلغو زصليو زلغو زسمهرو زلغو زغلغلو زلغو اساو صاما كنت صاما كاساو كم تبهاله كنتو صاما يزخو ابانا يساق اندايلو يعقوب بربقا بشرحي شرح نقرحنا يدينا ربقا قديمو نحاو اتبركت مسوسدو شعو اساو دماني ابوي مصي كاب هادن كم تزد لخايو انصي كم تزد لخايو خونلكا حزلكا مصي لو مسولو جينا اباف دغ خلو بتمصي فليتو أنت منها إلو أنا إساو إلو كنت سماك إساو بل كل مرة حوها وسلو إلو أنا نسخ من ماني بغنت من الأسنان بالسنة نماد من الأسنان أنا بيت كريستيان كنت سماك إساو كم تبهله نانا كنت خيكون كنت قاب يقبعنا مداني على كريستوس كاباي وانت مهارو نفسكم كعرفت خطروا بيهم لنا كاوتا مايرنا قرفات انت لا فرحنا حامية انت لا فرحنا نتحكنا تندات امززنا يا نخيد انت لا خوينا اكد مجزي ابيهر املاخ أقولنا خواني صلاتنا خواني زمارينا خواني مسكاننا خواني كالي أبيت كرسان زجبر كان كنت صامك إساو
صاما يبلنا انتاي داني كمزي كل جزية مسلا نهبو حدا سو تمسلاون حاكيو مصحف قدساويو أما مصحف مثالي معرف عسران كلتم وزر شدشتا تايبل نقلع تاز خد الله من قداري يومو مصحفي خبا اي كوصني قلع انتاي سلازغوني نسوه أمور سلازغوني لك عنا نسوه من ما خنطو او قدس وانجيلنا زبلنا كمزوم حصانات انت زي تمليسكم من منقسط السماء كتري وعي تخلوني خم زبلنا انا نسوه من ما كاتتصصقو كله تاي كنكونالن نصا كنكونالن نصا كنكونالن انا يزاربالو እግዚአብሔር አምላካ በአንደበተ ይገሩ ያስተምረናል ጌጋን ተዳሃሉ ኮሜንት ገርኩም እስኻ ዚ ባህሪ አለካ አርሞ ወላብ ቅድመ ህዝብ ይኹን አይሐፍርኒ ያነ አይፈርኒ ኻን በግጽይን እግዚአብሔር አምላክ ከምታ ተወለድናያ ከማ ሆይና አይናን መጾ አብዚ ጊዜ ዚ እንታይ መስልኩም በእውነት አዋልድ ሐጽር ክዳን ገረን ተዳዝ ኾዳ ኾይነን ويزار سباقة ليبلانيا زتفعل علي رأسي فيك غراس زمسل أنتي انزو وابيلونو بزي غوزغوزونو خدا خلا اتفرجت مالتي همان هير يخون كالي يخون تفعل علي أسنان فيار انتو خوينو عفنجا قينان انتو خوينو ستفالاني نقر انت دا عسرح خايو نقزيو غتصبغيها انت تصبغينا جين كريستوس يو عبلبنا كريستوس كهلو لو عبلبنا كريستوس تسأل خونا له كريستوس زي بلو እግዚአብሔር زي بلو هيوت عبز مدرزي انت صبرنا انت ملكعنا كوسمتيك انت قبرنا حدا انت قبرنا እግዚአብሔር አምላክ ከንታ ተፈጠርና ከማ ይዞ ዘርከበና ነታ ነፍስና ናብዛ ምድርዚያ ከም ዝፈጠራ ከማ ገሩ ይዞበራ ነዚ ድማኒ አንቱም እትጽዕሩን ጾር ዝኸበለኩም ናባይንዑ አነኻ خعرفكم ይዝብለና አቱም ትጽዕሩ خبل كله ጻዕራ ኣብዛ ዓለም ዚ ብምንታይ ወብዙሕ ነገር በቃ ንኽጽብቕ ትጽዕር ንኽትነብር ትጽዕር نختعي تسعر نختقطن تسعر نخترغوت تسعر نختفتم تسعر بقى تسعر كتبل كل خاصني صارسن مودات هيبلو مغلصيو مودات هيبلو بوزح ነገር ويتا ግን تقلل ابيل እንዳይሉ አቱም ትጽዕሩን ጾር ዝኸበለኩም ናባይንዑ ጾር ከንታይ ጾር ካ ብዙሕ ጾር አሎ ጾር ናይ ርእስኻ ምትሓት ጾር አሎ صور ناي ملكع صور الله صور ناي عبران صور الله ناي طعنا صور الله ناي حزن صور الله ناي شجر ناي فتنا صور الله ناي بزح نجر صور الله إذا كله زرس زي جنس كمان زرس زي ندخل صور يسكمه هجوا يتاجن كابون غدحنا صور زغبدكم أنا كعرفكم أنا كعرفكم نباين عيب لنا بك أنا بنمسع حدا عبيد من الرجاسي تملكته بزمن قد زيد ماني بتحدى وجنك أقل قالوا غني تقل قالوا غني أقل قلتي نتوم تقل قلوهم زلهم منان دماني نتوم زقل قلوهم زلوا أقل قلتهم ننحل حلكا صورنا يمكببات كي هلو تنقاق خقبر ننحل حلكا صورنا يمكببات نحادا صور تخبرلو انت دعا خوينكا اما نسخانا بእግዚአብሔር አምላክ تزل انت دعا خوينكا قديم كان تصور تخبرلو زلغا نعو صور ايتغنو صوروها افكسلو كابرو سد ورد ماني شعنا ترسخا زلغا انت دعا لمين كايو تسمعكاي مصحف مثالي انتاي زبلنا هيله قالالو اتن ጭኑ ሰብ አውያቱ ዘይሰምዕ ንስኻ የውሞ አውያቱኻ አይሰማዓን ይብል
وجناتين السؤال وانجل راي زي كونه صدقون نسبة ناي بحكي إذا كنقبر نتدعى فينا عاقد مجزيابي هرام لاخ دماني موقع نركب إجزيابي هرام لاخ دماني أنتم برخاتي بنيشتو تأمينكم يخمو أبزح خشمكم ينابا ينعو يبلنا كمون وانجل ماركوس معراف شوعته انتاي زبل هايلك قالالو معراف شوعته وزر سالسان شوعته بتعامل زدنا قال جن دس زبلك نعنا خان من نقاقحي دس زبلك قالي موداتا نساتهم كا يغرت هذه أمسا زيا معرف حمشة معرف حمشة عم سلمي نباخ ملسي نحن نساق سقراي أب غلاتيا انتاي زبل هاي لك قال لنا غلاتيا معرف حمشت قصر حاده بطعمي زقرم هاي لك قال الله جنكي احنا دماني كل جزء كنقبرو سلز قبعنا كنا تقبرو قدن قالت يا معرف حمشتي قصر حاده حرا من تكون سي كريستوس حرنت اوطينا ايو حرا من تكون يلو بونت سب حراي سب نصانت الله ملو نصانت الله بእግዚአብሔር تمسبا ملو نصانت አለና በእግዚአብሔር አታናጻ ሆይና ንخيد ንእግዚአብሔር አምላክ ካን ተአዘዞ ناي سجاي مداني عالم كريستوس ون أبجت سماني نتوم after the end of the time نتوم دك مزامرتو نسوق اللو غلو وبزيد خام كنت اللي خم زلنا بزيد خام نسجا أنا خمام بصلت كنت كما خم زلنا زمهرنا حدا أبي أبنتال نسوق اللو غلو نساتهم كعدك يسوم نبر شعو مداني عالم كريستوس حانسات مليسو رايم داك يسوم صار حتم سبات تسو صليلو اتسيوم كاي مليسو اخيد يصلي بدي حيو خاتم مليسو اتم سبات نحا ننشتو غزي اكو ايتنق حندو تسو صليوان يلوم كم زيلوم كا كيدو ناب صلوت نقحنيو بدحرو خامچ مبل سالساي بوليلوم تسومو سغا دغوميو منفس جن كل غزي دلويو تسولتا معالتي تا غزي اخيلا هيجيلو منفسنا با سغانا دغوميو منفسنا جن كل غزي اقد من እግዚአብሔር ብርቶይ ወገናተይ ነሰው ዕልሞ ትግዚአብሔር አምላክ ዝብለናኻ ከነ ተግብር ይግባና سلامنتاي محرت እግዚአብሔር አምላክ ምን ተخرك حرام انت تتوصس كريستوس حرنت اوصينايو حرا خنوص كريستوس حرا اوصينايو مغنيات يبل سلازي صنعو كم بحدش برعت بارنت هاي تقرن اب هايمانتكم صنعو اب امنتكم صنعو اب مغباركم صنعو أبت እግዚአብሔር አምላክ ክትኮኑ ዝደልየኩም አው ጽንዑ ከም በሐድሽ ድማ በርዕት ባርነት አይትቆረኑ ዋና አርዑት አይንጻድ አብዝባና ዋና አርዑት እዚ ህይወት እዚ ና እግዚአብሔር አምላክ እዚ ህይወት እዚ ና እግዚአብሔር አምላክ ስለዝኾነ ኣብዚ ህይወት እዚ ዋና ዝኾነ አርዑት አይንጻድ بكا وانا زغنا ارعت اين صعد
بزيد ما እግዚአብሔር አምላኽ أنا قلنا يمو كالا أمالختي أيتم لغو خابزولو حدا أبنى تزيو نسب كتحقوس كتبل أبشقر كي تودق متنقع أقداسنا تالو بهايمانت كات سنع غان እግዚአብሔር አምላኽ دزبلو هيوت من بار أبز عالم زي السو تركابا أيكونن مو نግዚአብሔር አምላኽ كات دزبلو حدا أبنت زيو سلازي كل جزيه هيوتنا مس እግዚአብሔር አምላኽ كخون እግዚአብሔር አምላኽ يدلينا تملكتو نزي نا تكبرنا كنكيدا قدم እግዚአብሔር አምላኽ زتفترنا فطراتنا ما كان اتاغلغال يخون اتتغلغال يخون كل جزيه مستوعال ابزلو أكايدهم كيداننا مستوعال زلو بقى كريستيان السوعال خونا كريستيان السوعال خونا إذا كل كله أنا كريستيان كويس بلله أنا كريستيان بكريستوس كريستيان مهاني انت دع أمينة أمة أرثوذكس تو هذا هيمان ستزعمنا له قدس ابنه قال كونه ودو كونه بربعان بثمانيان زتطمقوا بمنفس ناتي حواتهم كباي فلل يبلو زفل يوم يبلو من كريستنا مالت حدا عبي هوت زيو كان السوع علي قبانا كريستيان كحالي اللو علو كريستيان كحالي اللو ترى إذا يكون كحلفلون علو هو تحلفلو سلام داي نتكريستنا سكلوب سولو مكرانا يحاو مكرو غرو كتصور الله مكرانا يحاو مكرو غرو زي تصور انتدا خوينو ابزي عبي شجر الله مخنياتو نامرو كال غزاي يتيلو مالتي سلامن داي انتدا إلا بسبب كاين نقف بسبب كاين نعاق بسبب دماني وا انتاي زبالالو حبشانا أنا سي كنزي أجمع كان يرى لك حدث طعمي كوز قرم زبلك زفتوكا غيري زار مجمرة كم ذا أخبر زبلك أخويني يسمع أنا هم زقات من اللهم أنس كم زي أجمع تكون يرى سكع هندزي سني كوردك أجمع ننيو كم زي تزارب بطعمي أنا زي تصبغها نجر كون كاتعني حان بلك وجني أنا كزارو كل نجر أكيد من እግዚአብሔር أملاح حتيات كم زيت وني كل نجر كاني نصدق خمس تقمني كل نجر كاني سناي مهانو زعمنا له يزارو زلو نعها جيجا خوين انت لا تسمعك زي عبي جاجر كاي ترأيو الرمات فتو نعايد ما كترمني فتن أرين كغانا بتستدليو من قدية قبل النموني نغف النموني أنا نسخان نراداد علو بايتاد ما كفتر وزيد ما يرادادنا وينا بغامس وينا بايكات مس أب حدا مسمر كون ناشعو تقعدو ناب እግዚአብሔር አምላኽ تقعدو منفساوي هيوت نتقمل بحد خينا اتناز كا قمت بسقاودي بمنفساودي بعلخا اخا ابا امر خازلو تمزنو جن نافتو تنقفو زل خاسب نابور دمو شعو حدا نجر مص وين ابو تمص وين ابا خاي مص بعد خنكا تقعس تملكتو كريستياناونت اندا تنققفكا بدقه اندا تحمام خازي يكون بقصي اندا ترادادا مخاد مچو منقد زلوي نستوعب استوعب لخانقي
ازي كنبل كلنا قل لعلو زخونا نقر اكزابير عاملاق زا حاسبو انت زي كوين مبر انا نسغمن زا حاسبنا يو نابتن دليو من قدي متسي مالتا يكون ازي لعلو زخونا نقر بزح قزي نافتنا يتوانا حدا نقر نحسب موني شعو نكزابير عاملاقاتو قداينا انتدا زيتنا يو كل نجارات كل قدايات يستخعلنا مالتا يكون اتقال نجارات يعنكف نحن فتنا يودغنا بتفتنا غاني كم زغما انتدا كونكم نجنا نلولو بقى نلولو نسغانا نماسن بقى قال سوري انتاي زلولو بزمصانا يوم سبات كوينا دم بزحي حميمنا زلنا بزمصانا يوم سبات شكوريا بزمصانا يوم سبات كالسترول زغبرنا علنا زولو اغاطي ممنلو تاغدسكم امتيهم غلغلوم زيكدو ገንዘብ ዲኹም አጥፊኹም ሎ ገንዘብ ወደ ሓደ መዓልቲ يمصي يطفي صقم አይኮነን زحاد دبله حاده كفال ناي هوتكم اقسمكم عليكم بيتسوكم سلازمصاكم بعاتهم بحرقانن بصقمن بشجرن جن نابا امرهم بزمص حمام كتساقيو زي غبا አይኮነን ትክክለኛ አይኮነን زي كاني لعل زغونه ነገር እግዚአብሔር አምላክ አብርስና ወካ አብልብና በዘይ ምግባር أنا كثيرا حدا أكل كابساقا من تدا أوصيو أمو نعاي بصبغ نقر انتدا زي رابحني لنفسن دا لزوات سعي تايساقا مالو ويد ما بأنصارو نعاي أنصار سلام انتدا أخوينني تملكتو أما صحابة مثالي انتايز بالله لك على إتي أكند صبغ سني كوفو زفدي مكرا كابغزو ايوصن يزبل هيلك قالالو تملكتو እግዚአብሔር ኮ ኪዳናት ይልናይ ናይ ኪዳን ሰባት ኮይና በምንታይ በህይወት ምን ተخنበር በምንታይ ፍቅር እግዚአብሔር ምን ተخنበር እንታይ ዝብል هيلك አሊና ክንሪ መድኃኔ ዓለም ክርስቶስ እንታይ ብለና ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 6 ቁጥር 37 كم زي زبل هيلك قالالو እግዚአብሔር ተዘይ ሓሲቦ ትብል هيلك قال نعا አይትረስዑ አይሁን ናባ ስለዝኾን ክታውዕ ዘይ እንታይ በስኒ አቦይ زهابني زبله ناباي كمصي አቦይ زهابني زبله ناباي كمصي حدا غزي زيد ما انت يغاطما حاوي وي حفتي وي قال حتني وي قالو مي قالو كوي قال حوبي كلمله زيتات مچم ابانا صبغ بحال اندي زلنا كل صبصيبكا وا انتي صقمومي نحناس اندا كهناتن ገለን እንደ ሃይማኖት ኮለና ስንኝ ስለምንታየው ናጴንጣአትዮም ንብል እግዚአብሔር ዘዝመደቦ አለው ነዚህ ድማኒ ኣብ ቀዳማይ ዮሐንስ እንታይ ዝብል هيلك قالال ቀደም ስናትና ነሮ ግን እግዚአብሔር አምላካ ምሳና ስለዘይመደቦ ካባና ወጥዮም ንብል ኩሉ መመደቦ አለው ነዚህ ድማኒ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 6 ቁጥር 37 አቦይ زهابن زبله ናባይ ክመጽ እዩ ነቲ ናባይ ዝመጽ ኮቶን ወጻይ አይድር ቢያኔ ተመልከቱ احنا ድማኒ እግዚአብሔር አምላክ አቤቱ መዲብናሉ ንዑ መዲብናሉ ነዚሁ አቱም ትስዑሩን ጾር ዝኸበለኩም ናባይ ንዑ ዝበለና ንሱ አምላክና መቸም تخلين ترى تخيل كاسني ما عند استخاء خطعبيه ما عند استخاء خطعبيه ما عند ترى أقارس كايو يغيد يتفق
بعلو خعبا يكلني إجزابير عمله كاكم ينعنا نحن نعنا فتيرنا جنكه قداي سيطانن كالئن قداي طفاتن كنكون أي حد جنان الطفات جن إحنا بعلنا عدينا خينهم صو كنتنك قبعنا مسحافة طبب معرف حدا كقطر حدا كقطر تشعة تسقع عسر تخلتنا نببه نستوعب سباد نطفات وعلاتهم يوم عديمهم زمصوه مبرد زيابير حدا سبقوا كتفق أيفك النزب الله لك على تملكته عبزيد ماني أبوي ذهبا نزبله نباي كمتيو نتنا بايز متو ناب وصاي أكدر بيني زيابير عملاق نابو انت دامتنا نسخاني دقيه بنيش تتعمينكم يخمو أنا خا أبوزح خشمكم يقولوا يقبلنا نسوع الوجناتي اسكن هاي قدم أبوتات ناي قدم كيدانات اسكن نري إجزابير عملاق كم يقولون أبوتاتنا كيدانات ولهم كم زنبرة كيدانات ولهم نبرموني نساتهم كا النبابروم انتاي مسل كان حدا أبنت أبو كرينا أبتم بيت إساياس معرف حمسان حمشتن قصر حدا نرسكي تنبيت إساياس معرف حمسان حمشتن قصر حدا أتم صمات كلاتكم نامايات نعم أتم جنزب زي بالكم كا نعو تشايتو أمو بلعو نعو بزي جنزب بومو وينن سبان تشايتو جنزبكم نتنجرا زي كوني سماكم دمانتي زي سقبكم التطفئلو والتطفئلو السلامنتاي تتنكوكم سمعوني نتي زي صبغ خاء بلعو نفسهم ون بطعمي باه كبلا إيو إذنهم ناباي صلو أمو ناباي نعو سمعوا نفسهم دما بهوت كتنبر إياه أنا تنداويت زتسفخوا نبارد سقا زلال ماو كيدان نسخاتكم كاتيه يبل እግዚአብሔር አምላክ ተመልከቱ አኔ ነቲነ ዳዊት ባሪያይ ዘተስፈخو ተስፋ ነባሪ ዘላለማው ኪዳን ንሳኻትኩም ካትየ ይብለን ነባሪ ጸጋን ዘላለማው ኪዳን እግዚአብሔር አምላክ ነቦታትና ማኒ ኪዳን አትይሎ ኪዳን አብርሃም أبوري زفترة معرف 17 نريء نخلينا كلام نبيات دما كفتم عبيت نبيات كاني أب تنبيته إساياس معرف حمسان حمشتن كاقصري حدا كاقصري حدا كسب سلسة زلو كنن بقون خلينا እግዚአብሔር አምላክ ትቀደን ንቦታትና ኪዳን ዘአተወሎም አባይና ባኻትኩም ካ ተገሊጹ ቤዛ ሆይኑ ኻኒ አድሕንና በመዕረት እግዚአብሔር አምላክ እንዳተመላለስና ኻኒ እግዚአብሔር አምላክ እንዳመስገና ንእግዚአብሔር አምላክ እንዳተገዛና ክነብር እግዚአብሔር አምላክ አብዛ ምድር መዲብናሎ ግንከ كمتي زبلنايو عب غلاطيا معرف 5 قصر 1 زله يلقال ክርስቶስ حرا اوصيكم يمو كم بحدش برعت بارنا تايتقرن ክርስቶስ حرا اوصينا እግዚአብሔር حرا اوصينا كم بحدش ግን برعت بارنا አይንቆረን ወገናቴ ወንጌል ጥራይ ዘይኮነ ጽድቅ ንስበኽ صدق نسبخ كنبل كلنا كل انتنانا هوتنا
نتسب صدق زنصبارق كخون الله نتسب زطعمه كخون الله نتسب ريوه هو زلبس كخون الله سب كستمر كله بقال እግዚአብሔር ጥራይ ዘይኮነ በካይዱ በሰራርሑ በምዕዱ بكل انتناؤه بسرحه ون استمر ስለዝኾነ ሰባት ንህይወትና እዮም ዘንብቡ ነካይዳና እዮም ዘንብቡ ካብ ኩሉ ናይዛ ዓለማዊ ነቲ መንፈሳዊ ነገር ዘይጥዕም ካብኡ ከነውፅኣ ይግባእና ነፍስና መጀመርያ ንነፍሱ ዘይሃነፀ ንኻልእ ክሃንፅ ስለዘይክእል እንታይ ዝብለና أبي مزمور داويت مزمور 127 تايز بالله لك الله قصر هذا እግዚአብሔር ንቤት እንተዘይ ሃኒጽዋ ሃናጻይ ንኾንቲ ይጻር እግዚአብሔር ንቤት እንተዘይ ሓልዋ ሓላውኻ ንኾንቱ ይነቀህ كم تقدم بالنسبة لنايو فلسي تخيلكا انت خبكب كايو انت خبكب كايو ما انت استخايو انت خسكس كايو انت داخلكا فري تحافظ እግዚአብሔር አምላክ ድማኒ ንሕና ንጥቀም ልብና መርሚሩ ዝፈልጥ አምላክ እዩ ከይፈጠረና ሆሎ ናብ ዝምድሪ ከይሰደደና ሆሎ ኩሉ ነገር ዝፈልጥ አምላክ እዩ ግን ህይወትና ኩሉ ግዜ ኣብ ቅድሚ እግዚአብሔር እንታይ ክትከውን ኣለዋ እግዚአብሔር ነጻድቃንን ንሓጣንን ንኹሉ ፀሓይ የብርቕ ንኹሉ ኻና ሓደ ገይሩ ዝናብ የዝንብ ንኹሉ ኻ ሓደ ገይሩ ዝምግብ ኣምላኽ እዩ ኣነ ንስኹም እንደማንያ ኣብ ዝምድሪ ኣስተውዓልቲ ኮይና ምስ እግዚአብሔር ኣምላኽ ሓደ ዓይነት ኣካይዳ እንዳኸና ንእግዚአብሔር ኣምላኽ ከነሐጉሶ ይግባእና ስለምንታይ ንዓና ንኽንጥዕመናስ ብምሕረት እግዚአብሔር ክንመላለስ ስለዘድልየና ማለት እዩ ከምኡውን ናይ መጨረሻ ጥቕስና ማለት እዩ ኣይነውሕኒ ትንቢተ ኢሳይያስ መወዳእታ ትንቢተ ኢሳይያስ ምዕራፍ 66 ቁጥር 2 ታይ ዝብል ሃይለ ቃል ኣሎ ኣደይ እያ ነዚ ኩሉ ዝገበረቶ እዚኣ ኸዓ ኮይኑ ኣሎ እስከ ኣደያ ነዚ ኩሉ ዝገበረቶ እዚ ከዓ ኮይኑ ኣሎ ይብል እግዚአብሔር ግናኸ ተጋጊ ይብል እግዚአብሔር ግናኸ ኣቲ ሽጉርን ድቁስን መንፈስ ዘለዎን በቃለይ ዝረዕድን ሰብ ደኣ እየ ዝጥም ዘለኹ ይብል ኣይተጋግኹ ትኽክል ኣደይ ዝበልክዎ ኢደይ እዩ ኢደይ ዝገበረቶ ነዚ ኩሉ ዝገበረቶ እዚ ኸዓኒ ኮይና ኣሎ ይብል እግዚአብሔር ግናኸ ኣቲ ሽጉርን ድቁስን መንፈስ ዘለዎ በቃለይ ዝርዕድን ሰብ ከዓ እየ ዝነብር እግዚአብሔር ኣምላኽ እንታይ ያስተምሄርና ኣብዛ ሕጂ ዘወረደ ኢልና ነቲ ጾም ዝጀመርናዮ መድኃኒ ዓለም ክርስቶስ ክወርድ ከሎ ክውለድ ከሎ ኣምዳ ሃብታማት ኣይኮነን ኣምዳ ድኻታት እዩ መፂኡ እንዳ ድኻታት ኣብዚ ድማ እንታይ ዝብለና ነቲ ድቁስን ሽጉርን ድቁስን መንፈስ ዘለዎ በቃለይ እውን ዝርዕድ ሰብ ደኣ እየ ዝጥምት እግዚአብሔር ኣምላኽ ልዕሊ እቶም ሃብታማት ድኻታት እዩ ዝጥምት እግዚአብሔር ኣምላኽ ልዕሊ እቶም ሰብ ጎኒ ልዕሊ እቶም ቅሱናት ነቶም ጉያት እዩ ዝርኢ እግዚአብሔር ኣምላኽ
نتوم دخاتات نتوم سنكولات يزري እግዚአብሔር አምላክ نقول نزي يقبر كابل ناس أنا نسخ من داني بخمين እግዚአብሔር አምላክ كل يقبر أملاك مخان تردينا أستوعلنا بمستوعلك كنصعبه زي قبالنا سلازي قدس እግዚአብሔር አምላክ مستم شجراتن شنقاتن مساعتهم من تداعو كوينا እግዚአብሔር አምላክ كاني زعبه رديو تزبنا ماني حرت እግዚአብሔር አምላክ تجوز جزنا أنا نسخ من ماني بفقر እግዚአብሔር كنملالس قبالنا من مللاسنا نبيه كريستيان جن كل جزين تايك هون إلنا من مللاسنا ناب እግዚአብሔር አምላክ بالمال كي كون كنت قبالنا تاي داني تزاز እግዚአብሔር انتاي مهانو خنستوعل قبالنا اتتزازو نفصمنا كن كيد كلنا ننفسنا عند حنصنا ندقنا نتوم نولدوم እግዚአብሔር አምላክ ذهبنا عدا نعاتهم دماني كما يقرنا ابتزب صحاب احنا እግዚአብሔር አምላክ كنرب كوبهم كم زلنا عند حسبنا كن كيد لنا نبي حق قدس እግዚአብሔር አምላክنا بدقامي نزي بتحنا يزلنا غزي سلازبصحنا كبرن زلالم تمسكنا يكون ازور هاتنسا يزيد ماني قدس እግዚአብሔር አምላክنا سلامن محرتن زوج كجبرنا نتقدس فادي خنلا نعدنا سلام نهزنا ردين نمسنا محرت يوردنا نقولنا ما ببزلنا يو እግዚአብሔር አምላክنا بتزفقدو صقا رديتو يحلونا امين بتوم دحيركم مصيكم زلهم نتا بدي مسطفا اخوان كلها رايوا طعم تقامي هناص زغونه قال እግዚአብሔራት አለው كلنا ون انت داخلنا شر نغبرو قدس እግዚአብሔር አምላክ زوان زي زبصحنا نعمتا دماني كم زوان بسلام كصلحنا قدس فادي هوننا وسبحت لእግዚአብሔር ولا ولادي ترنجل ولا مسقل كبر امين